ئەسسالامۇ ئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى ئەزىز كۆرۈرمەنلەر. كۆرۈۋاتقىنىڭلار ياشلار ۋە داۋا پروگراممىمىزنىڭ 20-سانى. مەن ئەرشىن ئىدىقۇت. بۈگۈنكى پروگراممىمىزدا شەرقىي تۈركىستان يېڭى نەسىل ھەرىكىتىنىڭكى ئالدىنقى يىلى قانداق خىزمەتلەرنى قىلدى ۋە بۇنىڭدىن كېيىن قانداق خىزمەتلەرنى قىلماقچى ۋە يېقىندا ھەتتا سايلاممۇ ئۆتكۈزدى. قايتىدىن باشتىن ئاياغقىچە سايلام بىلەن ئالماشقان، ئۆزگەرگەن بولدى. بۇلارنىڭ سەۋەبلىرىنى سورايمىز. شۇڭلاشقا بۈگۈنكى پروگراممىمىزغا شەرقىي تۈركىستان يېڭى نەسىل ھەرىكىتى باشقانى ئابدۇسالام تەكلىماكان قېرىندىشىمىز بىلەن شەرقىي تۈركىستان يېڭى نەسىل ھەرىكىتى مۇئاۋىن رەئىسى ئابدۇراززاق ھاشىم ئوغلى قېرىندىشىمىزنى بۈگۈنكى پروگراممىغا تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقىتلىرىنى چىقىرىپ كېلىپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئۇنداق بولسا، شەرقىي تۈركىستان يېڭى نەسىل ھەرىكىتىنىڭكى نېمىگە ئۆتۈشتىن ئىلگىرى، سوئاللىرىغا، ئالدىنقى يىلى خىزمەتلىرىگە ئۆتۈشتىن ئىلگىرى مۇھىم بولغان بىر سوئالنى سورىسام، مۇشۇ ئالدىنقى يىلى ياشلارنىڭكى داۋاغا بولغان پوزىتسىيەسى قانداقراقتى؟ شەرقىي تۈركىستان داۋاسى ھەممىمىزگە مەلۇم بولغاندەك، مۇھىم بىر باسقۇچلارنى بۆسۈپ ئۆتۈپ، ھازىر جىددىي بىر پەيتتە، جىددىي بىر ۋەزىيەتتە جەريان قىلىپ كېتىۋاتىدۇ. ئۇنداق دېگىنىمىز، شەرقىي تۈركىستان مۇستەقىللىق داۋايىمىزنى ياكى ئومۇمىي نۇقتىدىن خىتاي بىلەن شەرقىي تۈركىستانلىقنىڭكى ئومۇمىي مۇجادىلە جەريانىغا قارىغان ۋاقتىمىزدا، بىز خىتاي بىلەن تۈنۈگۈن تونۇشقان مىللەت ئەمەس. توغرا. شۇنداقلا بىز خىتاي بىلەن تارىخنىڭ مابەينىدە، شۇ يارىتىلىشنىڭ مابەينىدە بەلكى مىلادىدىن بۇرۇندىن تارتىپ، سەددىچىندىن باشلاپ، بىز بۇ خىتاي بىلەن بىر مۇجادىلە ئىچىدە، توختىمىغان بىر مۇجادىلە ئىچىدە. ھەق بىلەن باتىلنىڭ، توغرا بىلەن خاتانىڭ مۇجادىلىسىدە شەرقىي تۈركىستان توغرا تەرەپ، خىتاي خاتا تەرەپ بولاپ كەلگۈلۈك. توغرا. ئىسلام، مىلادىدىن ئەۋۋەلكى بەلكى چىن سەددىنىڭ سوقۇلۇش جەريانى يا ئۇ جەريانلاردا بەلكى تۈركلەرنىڭ كۈچلىنىشى بىلەن بىرلىكتە تۈركلەرنىڭكى، ئۇيغۇرلارنىڭكى، شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى دۆلەت تۇپراقلىرىنى كېڭەيتىش ياكى خىتايلارغا ھۇجۇم قىلىش ھەرىكەتلىرى بولۇپ ئۆتكەن بولۇش تارىختا زىكىر قىلىنغان نۇقتىلارنىڭ قاتارىدىن بار. ئەمما بىز ئومۇمىي مۇجادىلە تارىخىمىزغا قارىغان ۋاقتىمىزدا خىتاي بىلەن بىزنىڭ مۇجادىلىمىز جىددىي داۋاملىشىپ كەلگەن ئىدى. تاكى بىزنىڭ دۆلىتىمىز 1700لەردە، 1756-يىلى دۆلىتىمىز قولدىن كەتكەنگە قەدەر، 1756-يىلى قورچاق بولسىمۇ، خوجىلار دەۋرىمۇ تۈگەپ، پۈتۈنلەي چىڭ خانىدانلىقى تەرىپىدىن ئىشغال قىلىنغاندىن كېيىن، شەرقىي تۈركىستان مەمۇرىي رايونلىرى يەرلىك مانجۇ خانلىقىغا تەۋە يەرلىك ۋاڭلار ياكى خانلارنىڭكى تەسەررۇپىدا بىۋاسىتە چىڭ خانىدانىغا تەۋە بولۇپ كەتكەندىن كېيىن، بىزنىڭ ۋەتىنىمىزنىڭكى پاجىئەسى يېڭىدىن قايتىدىن باشلىغان بولدى. ئۇنداق بولغان يېرى دۆلەت كۈلتۈرىمىز، دۆلەت مەدەنىيىتىمىز بىر-بىر، بىر-بىر بارا-بارا يوقىتىلىشقا، زىيان كېلىشكە باشلىدى. دۆلەت قۇرۇش سىستېمىسى، مەۋجۇت بىر دۆلەت سىستېمىسى، مەۋجۇت بىر دۆلەت قۇرۇلمىسى بارا-بارا ۋەيران بولۇشقا باشلىدى. بۇ ۋەيران بولۇشتا بىرى خوجىلار دەۋرىدە مەلۇم سىياسەتچىلەرنىڭ، مەلۇم خوجىلارنىڭكى دىكتاتورلۇق بىلەن يۈرگۈزگەن سىياسەتلىرى نەتىجىسىدە ئىلمىي سىياسەتنىڭ يوقاپ كەتكەنلىكى ۋە خەلقنى ئادالەت بىلەن باشقۇرىدىغان بىر سىستېمىنىڭ يوقاپ كەتكەنلىكى، يەنە بىرسى دۈشمەننىڭمۇ ئۆزىمىزنىڭ دۆلەت ئەركانىمىزنى سۇيىقەست بىلەن يوق قىلىش ۋە ئۇلارنىڭ كېيىن ئىزباسار چىقماسلىقى نەتىجىسىدە دۆلەت كۈلتۈرىمىزنىڭ بىر-بىرلەپ، بىر-بىرلەپ، ئالدىرىماي، ئالدىرىماي يوقاپ كېتىشكە قاراپ يۈزلەنگەنلىكى. شۇنىڭغا قارىماي، 1865-يىلى ياقۇپ بەگ شەرقىي تۈركىستاننى قايتىدىن بىرلەشتۈرگەن تارىخقىچە قاراپ ئۆتكەن ۋاقتىمىزدا، تەقرىبەن 100 يىللىق بىر تارىختا 40تىن ئارتۇق قوراللىق جىھادنىڭ بولغانلىقى ۋە شەرقىي تۈركىستاننى مۇستەقىل قىلىش ئۈچۈن 40 قېتىمدىن ئارتۇق ئۇرۇنۇشلارنىڭ بولغانلىقى تارىخىي مەنبەلەردە بايان قىلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىنكى جەريان ھەممىمىزگە مەلۇم. ئاخىرقى 100 يىلگە قارىغان ۋاقتىمىزدىمۇ ئىككى قېتىملىق جۇمھۇرىيەت بۇنىڭكى ئەڭ روشەن نامايەندىسى ۋە شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى ئاساسى شۇ يەردىن باشلاندى دېسەك بولىدۇ. خىتاي كوممۇنىستلىرى شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغاندىن كېيىنمۇ دۆلەت ئىدىيەسىنى پۈتۈنلەي مائارىپ سىستېمىسى، شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلار ۋە باشقا تۈركىي مىللەتلەرنىڭ ھاياتىدىن، زېھنىدىن، مەپكۇرىسىدىن تامامەن يوقىلىشقا تىرىشىپ كەلدى. شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىدىن ئىبارەت بىر نەرسىنى جىنايەت بىلەن، جىنايەت دەپ قاراپ جازالاپ كەلدى. شۇ تۈپەيلى خىتاي كوممۇنىست پارتىيىسى شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغاننىڭ مابەينىدە پانتۈركىزم، پانئىسلامىزم دەپ شەرقىي تۈركىستاندىكىلەرنىڭكى مىللىي ۋە دىنىي كىملىكىگە ئەشەددىي ھۇجۇملار بولۇپ كەلدى. بۇنىڭ نەتىجىسىدە ئومۇمىي شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ئىچىدە شەرقىي تۈركىستان دېگەن ئۇقۇم، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى دېگەن ئۇقۇم ۋە شۇنىڭغا ئوخشايدىغان نۇرغۇنلىغان ئۇقۇملىرىمىز بارا-بارا، بارا-بارا يوقاپ كېتىشكە قاراپ يۈزلەندى. ئۇنىڭدىن كېيىنكى دەۋرلەرگە قارىغان ۋاقتىمىزدا بارىن بىلەن بىرلىكتە قايتىدىن جانلانغان بۇ روھ، 5 فېۋرال غۇلجا شېھىتلىرىنىڭكى نامايىشى ۋە ھەرىكەتلىرى بىلەن يەنە بىر قېتىم جانلانغان بولسا، ئۈرۈمچىدىكى 5 ئىيۇل ۋەقەسى بىلەن، 5 ئىيۇل ۋەقەسى بىلەن بىرلىكتە، نامايىش بىلەن بىرلىكتە يەنە بىر قېتىم ئۆزىنىڭكى روھىنى، مەۋجۇدىيىتىنى نامايان قىلدى. ئۇنىڭدىن كېيىنكى پەيتلەردە يەنە شەرقىي تۈركىستاننىڭ داۋاسى ياشلارنىڭكى كۈن تەرتىپىدىن بارا-بارا چۈشۈپ قېلىشقا كۆز قاراپ ماڭدى. چۈنكى خىتاي ئۇزۇن مەزگىل، 5 ئىيۇلدىن كېيىن ئۇزۇن مەزگىل مەلۇم دەرىجىدە نەپەس ئالغىلى بولغۇدەك بىر مۇھىت يارىتىپ بېرىپ، ياشلارنى دىنىي ساھەلەردە تەربىيەلىنىشكە مەلۇم دەرىجىدە، بەك ئاز دائىرىدە رۇخسەت قىلغان بولۇپ تۇرۇپ، يۇمشاق سىياسەت قوللانغان ھېسابىدا ياشلارنى بىخۇدلاشتۇرۇشقا غەيرەت قىلدى. ئاخىرىدا ھەممىمىزگە مەلۇم بولغاندەك، 2017دىن باشلاپ شەرقىي تۈركىستاننىڭ تامامىدا ئېچىلغان بۇ لاگېرلار، ئۇنىڭدىن كېيىن ۋەتەندىكىلەر بىلەن بولغان ئالاقە مۇناسىۋەتنىڭكى ئۈزۈلۈشى بىلەن بىرلىكتە، شەرقىي تۈركىستان داۋاسىدا بۇرۇلۇش شۇ يەردىن باشلانغان بولدى ۋە كۈنىمىزگە كەلگەن ۋاقتىمىزدا ھەر بىر شەرقىي تۈركىستانلىق، خۇسۇسەن شەرقىي تۈركىستان ياشلىرى شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ بىر فەردى بولۇشنى، بىر نەپىرى بولۇشنى ئۆزىنىڭ مەجبۇرىيىتى دەپ قاراشقا، ئۇنى ئاشۇ چۈشەنچە، ئاشۇ ئىدىيەگە كېلىشكە قاراپ يۈزلىنىۋاتىدۇ. تېخى بىر پۈتۈن شەرقىي تۈركىستان ياشلىرىنىڭكى بۇ ئىدىيەگە، بۇ چۈشەنچىگە كەپ بولغانلىقىنى بايان قىلىش بەك بولىدۇ. ھازىرقى مۇھاجىرەتتىكى جەريانغا قارىغان ۋاقتىمىزدا شەرقىي تۈركىستان ياشلىرىنىڭكى ئومۇمىي نوپۇسى بىلەن داۋادا ئاكتىپ خىزمەت قىلىۋاتقان نوپۇسىنى سېلىشتۇرغان ۋاقتىمىزدا بەلكى مىڭدا بىر، بەلكى ئۇنچىلىكمۇ چىقمايدۇ. پاسسىپلىق دەرىجىسى ناھايىتى تۆۋەن. شۇنىڭ بىلەن بىرلىكتە، ئاخىرقى 70 يىللىق مۇھاجىرەت تارىخىمىزدىكى ياشلارنىڭكى داۋادىكى رولى بىلەن ئاخىرقى 7 يىلدىكى ياكى 5 يىلدىكى داۋادىكى رولىغا قارىغان ۋاقتىمىزدا ئىنتايىن زور قەدەملەرنىڭكى بېسىلغانلىقى، ياشلارغا مۇناسىۋەتلىك نۇرغۇنلىغان تەشكىلات، نۇرغۇنلىغان ياشلار دۇنيانىڭ پەرقلىق يەرلىرىدە ئۆزىنىڭكى ياشاۋاتقان رايونىغا قارىتا تەشكىلاتلارنى قۇرۇپ، شەرقىي تۈركىستان داۋاسى ئۈچۈن خىزمەت قىلىشقا قارىتا ئىلگىرىلەپ مېڭىۋاتقانلىقىنى كۆرۈشىمىز مۇمكىن. بۇ نۇقتىدىن ئېلىپ ئېيتقان ۋاقتىدا، مەلۇم دەرىجىدە تەرەققىياتلار بار. شەرقىي تۈركىستان ياشلىرىنىڭ ئارىسىدا شەرقىي تۈركىستان داۋاسىغا يۈزلىنىش، شەرقىي تۈركىستان داۋاسىغا ئىنتىلىش نۇقتىسىدا، ئەمما ئۇنى ھېچقاچان يېتەرلىك دەپ قاراشقا بولمايدۇ. ئۇ چوقۇم تېخىمۇ تەرەققىي قىلىشقا، تېخىمۇ گۈللىنىشكە، تېخىمۇ بۇ ياشلار قوشۇنىنىڭكى تېخىمۇ كۆپىيىشىگە ئېھتىياجىمىز بار. ئۇنىڭ ئۈچۈن بىز يېڭى نەسىل، شەرقىي تۈركىستان يېڭى نەسىل ھەرىكىتى بولۇش سۈپىتىمىز بىلەنمۇ بۇ نۇقتىدا قىلىۋاتقان خىزمىتىمىزنىڭكى ئىككى چوڭ دائىرىسىنىڭ بىرسى مۇشۇ نۇقتىدا. شەرقىي تۈركىستان ياشلىرىنىڭكى شەرقىي تۈركىستان داۋاسىنى توغرا تونۇپ يېتىشى ئۈچۈن ھەرىكەت قىلىش. بىز ئۆزىمىزنىڭ ئەزالىرىمىز بىلەن بۇ ئىشنى قىلىپ كېتىۋاتىمىز. بۇنىڭدىن كېيىن داۋاملاشتۇرىمىز. داۋاملاشتۇرۇش جەريانىدا ئۆزىمىزنىڭ ئەزالىرىمىزغا يېڭى ئەزالارنى قوشۇش بىلەن بىرلىكتە، بىزدىن كېيىنكى ئەۋلادلارغىمۇ بۇ روھنى سىڭدۈرۈش ئۈچۈن ھەرىكەتلىرىمىز باشلىدى. قىسقىچە، مېنىڭكى ئالدىنقى بىر يىل ئىچەرىسىدە شەرقىي تۈركىستان ياشلىرىنىڭ داۋاغا بولغان پوزىتسىيەسىگە قارىغان ۋاقتىمىزدا، بۇنى ھېس قىلغان، بىزنىڭ ھېس قىلغىنىمىز ياشلاردا ئويغىنىش مەلۇم دەرىجىدە بار. خۇسۇسەن سىياسىي داۋانىڭ سىياسىي قىسمىغا قارىغان ۋاقتىدا، ئەمما بۇنى يەنە تەرەققىي قىلدۇرۇشقا، يەنە تېخىمۇ گۈللەندۈرۈشكە، ياشلار سېپىنى تېخىمۇ كۈچەيتىشكە ئېھتىياجىمىز بار. ماشائاللا. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن تارىختىن ھازىرغىچە ھەممىسىنى ياخشى چۈشەندۈرۈپ بەردىلەر. ئۇنداق بولسا، ئابدۇرازاق قارىم، سىلدىن بىر سوئال سورىسام. ئۇنداق بولسا، يېڭى نەسىلنىڭ سوئاللىرىغا ئۆتۈپ كەتسەك، ئالدىنقى يىلى بىر يىل ئىچىدە قانداق خىزمەتلەرنى قىلدىڭلار؟ بۇنى دەپ كەلسەك، بىز ئۆتكەن يىلدىن تارتىپ بۇ شەرقىي تۈركىستان يېڭى نەسىل ھەرىكىتىنىڭكى نۇرغۇنلىغان خىزمەتلىرى مەيلى ئۆزى ئايرىم قىلغان ياكى بولمىسا سەنئەتكارلار بىرلىكى قول ئاستىدا ئاكتىپ خىزمەت قىلىپ كەلگەن نۇرغۇنلىغان خىزمەتلىرىمىز بار. بۇنى مەن تۆۋەندە قىسقارتىپ دەپ ئۆتەي. مەسىلەن، بىزنىڭكى 2021-يىلى 1-ئايدا قىلغان پائالىيەتلىرىمىزدىن بىرسى. بۇ 1-ئايدا بىر نامايىش، تۆت زىيارەت. يەنى بۇ نامايىشنىڭ بىرىنچىسى، تۈركىيە بىلەن خىتاي ئارىسىدىكى جىنايەتچى ئالماشتۇرۇش قانۇنىغا قارشى نامايىش قىلدۇق. ۋە بۇنىڭ ئۈچۈن تۆت زىيارەت قىلدۇق. بۇ تۆت زىيارەت دېگىنىمىز سىياسىي پارتىيەلەر ۋە جامائەتنى ئۆزئارا پىكىر ئالماشتۇرۇش ۋە شەرقىي تۈركىستاننىڭكى ۋەزىيەتلىرىنى تونۇشتۇرۇش ئارقىلىق مۇشۇنداق زىيارەت بولدى. 2-ئايدا غۇلجا قىرغىنچىلىقىنىڭكى 24-يىللىق مۇناسىۋىتى بىلەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى ئېچىلدى. بۇمۇ، ۋە بۇنىڭدا پەقەت بۇ 2-ئايدا بۇ پائالىيەتنى قىلدۇق. 3-ئايدا ئۈچ زىيارەت ۋە ئىككى نامايىش ئۆتكۈزۈلدى. بۇ زىيارەتمۇ مۇشۇ پارتىيەلەر ئارقىلىق، جەمئىيەتلەر ئارقىلىق زىيارەت بولدى. ۋە بۇنىڭدىكى بىرىنچى نامايىش ئاياللار بايرىمى مۇناسىۋىتى بىلەن نامايىش ئۆتكۈزۈلدى. بۇ نېمىنىڭكى؟ نۇزۇگۇم جەمئىيىتىنىڭكى قول ئاستىدا بىز ئاكتىپ ئۇنىڭكى قول ئاستىدا بۇ نامايىشنى ئۆتكۈزدۇق. ۋە ئىككىنچى نامايىش بولسا خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يىنىڭ تۈركىيە زىيارىتى مۇناسىۋىتى بىلەن ئىستانبۇل ۋە ئەنقەرەدە نامايىش ۋە مۇخبىرلار كۈتۈۋېلىش يىغىنى ئۆتكۈزۈلدى. بۇ يىغىندا سەنئەتكارلار بىرلىكىنىڭ قول ئاستىدا بىز ئاكتىپ خىزمەت بىلەن بىرلىكتە بۇ نامايىشنى ئۆتكۈزدۇق. 4-ئايدا ئۈچ نامايىش ۋە ئىككى زىيارەت قىپتىمىز. بۇنىڭدىمۇ بىرىنچىسى ئىستانبۇلدا چاقچاق ئەمەس قىرغىنچىلىق دېگەن نامىدا نامايىش ئۆتكۈزۈلدى. بۇنىمۇ سەنئەتكارلار بىرلىك ئاستىدا يېڭى نەسىل ھەرىكىتى بىللە قىلدۇق. يەنە بىر نامايىش ئىستانبۇلدا بارلىن قىرغىنچىلىقىنىڭ 31-يىلى مۇناسىۋىتى بىلەن رەسىم كۆرگەزمە ئۆتكۈزدۇق. 5-ئايغا كەلسەك، 5-ئايدا جەمئىيەتلەر ئارىسىدا بىر زىيارەت ۋە ئۈچ مۇراسىم ئۆتكۈزۈپتىمىز. بۇنىڭ بىر زىيارىتى ئىسلام دۇنيا ياشلار ئۇچرىشىشىنى تور ئارقىلىق بۇنى ئۆتكۈزدۇق. قالغىنىدا تەپسىلاتىنى ئىنشائاللا رەئىسىمىز ئابدۇسالام قارىم نېمە قىلىپ تۇرىدۇ. ۋە ياشلار مەركىزىدە ھېيتلىشىش مۇراسىمى ئۆتكۈزدۇق. بۇنىمۇ ئىنشائاللا تەپسىلىي نېمىسىنى، ياشلار مەركىزىدىكى ياشلارنىڭكى نېمىسىنى ئابدۇسالام قارىم ئۆتەپ ماڭىدۇ. ئاندىن كېيىن بۇ 5-ئايدا يەنە بىر مۇراسىم، قارىلارنى مۇكاپات مۇراسىمى ئۆتكۈزدۇق. رامىزاندا قۇرئان تۈگەتكەن بالىنىڭكى پائالىيىتىنى قىلغان. 6-ئايدا قىلغان پروگراممىلىرىمىز، بۇنىڭدىمۇ بىر نامايىش ۋە بىر زىيارەت ئەپ باردۇق. بۇ نامايىش ۋولكسۋاگېنغا قارشى نامايىش، يەنە ۋولكسۋاگېننىڭ شىركىتىنىڭكى قارىتا ئۇنى نامايىش قىلدۇق. ۋە بۇ زىيارەتنىڭ بىرسى زەيتۇنبۇرنى بەلەدىيەسىگە زىيارەت قىلدۇق. 7-ئايدا ئۈرۈمچى قىرغىنچىلىقىنىڭ 12-يىل مۇناسىۋىتى بىلەن خىتايغا قارشى نامايىش ئۆتكۈزۈلدۇق. بۇمۇ سەنئەتكارلارنىڭكى ئاستىدا نېمە قىلدۇق، نامايىش قىلدۇق. 8-ئايدا ئانتاليادىكى ئاپەت خىزمەتكە يەنە بۇ سەنئەتكارلار ماۋى ھىلال ۋە يېڭى نەسىل بولاپ، بۇ يەرگە ئوت ئۆچۈرۈش ئاپىتىغا بۇ يەرگە باردۇق. ۋە يەنە بىز يېڭى نەسىل ئۇچرىشىشى ئۆتكۈزۈلدى. بىزنىڭكى يىللىق ئۇچرىشىشىمىز ئوپچە، بۇنى ناھايىتى ئوبدان ئۆتكۈزۈۋالدۇق. 9-ئايدا ئىككىنچى نۆۋەتلىك شەرقىي تۈركىستان ياشلار ئۇچرىشىشى ئۆتكۈزۈلدى. ئاندىن كېيىن يەنە بۇ يەردە بۇ 9-ئايدا ئۈچ زىيارەتلەر، بۇ زىيارەتلەرمۇ شۇ ئۆزئارا جەمئىيەتنىڭكى، سىياسىي جەمئىيەتنىڭ ئارقىلىق بولدى. 10-ئايدا ۋەتىنىمىزنىڭ خىتاي تەرىپىدىن ئىشغال قىلىنغان 72-مۇناسىۋىتى بىلەن ئىستانبۇل ئەنقەرە نامايىش ئۆتكۈزۈلدى. بۇنىمۇ سەنئەتكارلار بىرلىكىنىڭ قول ئاستىدا بۇنى نېمە قىلدۇق، ئۆتكۈزدۇق. ئاندىن كېيىن بوسنىيەدە زىيارەت ۋە قېرىنداش ئۇچرىشىشى قىلدۇق. 11-ئايغا كەلسەك، ۋەتىنىمىزدە قۇرۇلغان ئىككى قېتىملىق جۇمھۇرىيەتنى ئەسلەش مۇراسىمىنى ئۆتكۈزۈلدۇق. بۇنىمۇ بىزنىڭكى ياشلارنىڭكى ئاكتىپ ئىشلىرى بىلەن سەنئەتكار بىلەن قول ئاستىدا ئۆتكۈزدۇق. يەنە بۇنى خەلقئارالىق ساقچى ئىدارىسى خىتاينىڭ باش بولۇشىغا قارىتا بۇنىڭغا نامايىش ئېلىپ باردۇق. ئاخىرىدا 12-ئايدا كوجەلى ئۆسمۈرلەر يىغىلىشى بولدى. بۇنىڭدا ئىبەي دەپ ئۆتكىنىمدەك، ئابدۇسالام قارام قان تەپسىلەن سۆزلەيدۇ. بۇنى ياش بالىلىرىنى بۇ ئاپىرىپ، ئۆزئارا جەم بولاپ پىكىرلىشىپ كەلدۇق. ئاندىن كېيىن خەلقئارا ئىنسان ھەقلىرى كۈنى مۇناسىۋىتى بىلەن مۇخبىرلار كۈتۈۋېلىش يىغىنى ئۆتكۈزۈلدى ۋە خىتاينىڭ ئىسلامىي كوممۇنىست تۈزۈمگە ماسلاشتۇرۇش سىياسىتىگە قارشى نامايىش قىلىندى ۋە ئاخىرىدا 12-ئاينىڭ يەنە شەرقىي تۈركىستان مەسىلىسى بىر نەچچە سامسۇندا ۋە ئۈسكۈدار تەرەپلىرىدە تەپسىلىي ۋەتەندىكىنى تونۇشتۇرۇپ، زۇلۇمغا قارشى مۇشۇ پائالىيەتنى ئۆتكۈزدى. قالغىنى ئىنشائاللا ئابدۇسالام قارىم تەپسىلىي سوئال بەھس بولدى. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن مۇشۇ خىزمەتنى قىلغان يېڭى نەسىلدىكى بارلىق قېرىنداشلىرىمىزنىڭكى كۈچىنى كۆردۇق، ھېس قىلدۇق، ئالدىنقى بىر يىلدا قانچە خىزمەت قىلغانلىقىنى كۆرۈپ يەتتۇق. ۋە ھەممىسىگە كۆپتىن كۆپ رەھمەت دەيمىز ۋە ئاللا رازى بولسۇن دەيمىز. ئۇنداق بولسا بۇنىڭ ئىچىدە ناھايىتى تەپسىلىي توختىلىدىغان نەچچە مەزمۇننى ئاڭلىدىم. ئۇنداق بولسا سىلەر شۇ تەپسىلىي مەزمۇن ھەممىسىنى بىر بىزگە چۈشەندۈرۈپ تەپسىلىي مەزمۇنلارغا ئۆتۈشتىن ئاۋۋال قىسقىغىنە بىر ئىزاھاتقا ئېھتىياج بولۇپ قالدى. خوش. بىز خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭكى ئەزاسى بىر تەشكىلات. خوش. ۋە شەرقىي تۈركىستان يېڭى نەسىل ھەرىكىتى ياشلار تەشكىلاتى بولۇش سۈپىتى بىلەن تەشكىلاتلار بىرلىكى تەرىپىدىن ئۆتكۈزۈلىدىغان ھەرقانداق كەڭ كۆلەملىك پائالىيەت، مەيلى بۇ نامايىش خاراكتېرىدىكى پائالىيەت بولسۇن، مەيلى زالدا قىلىنغان جۇمھۇرىيەت خاتىرىلەش مۇراسىملىرىغا ئوخشاش پائالىيەتلەر بولسۇن، بۇ تۈر خىزمەتلەردە يېڭى نەسىل ھەرىكىتى داۋاملىق پائالىيەتنىڭكى رەت تەرتىپ، ئىنتىزام ۋە پائالىيەتنىڭكى ساھەدە، مەيداندا قىلىنغان خىزمەتلىرىگە مەسئۇل بولاپ كېلىگلىك. بۇ شەكىلدە بىز ئومۇميۈزلۈك پائالىيەتلەرنىڭكى ئىچىدە بىز مەۋجۇت بولغانلىقىمىز ۋە شۇ يەردە ئاكتىپ ۋەزىپە ئالغانلىقىمىز تۈپەيلى بىز بۇ خىزمەتلەرنىمۇ ئۆزىمىزنىڭكى خىزمەتلىرىمىزنىڭ دائىرىسىدە دەپ كۆردۇق. ئۇنداق بولغان نەرسە قەتئىي مەلۇم بىر خاتا چۈشىنىشلەرنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن ئىزاھ بېرىش توغرا كەلدى. خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭ ئىچىدە بولغاندىكىن، بىرلىكنىڭ نامىدا قىلىنغان پائالىيەت ۋە بىز ئۇنىڭدا ئاكتىپ ۋەزىپە ئالغان بولغاندىكىن، ئۇمۇ بىز قىلغان، بىزنىڭكى خىزمەتلىرىمىزنىڭكى ئىچىدە بۇ دەپ ما شەكىلدە چۈشەندۇق. بىزمۇ ئۇ يەرنىڭ بىر پارچىسى بولۇش سۈپىتىمىز بىلەن. ئۇنىڭدىن كېيىن دېيىلگەندەك، شەرقىي تۈركىستان يېڭى نەسىل ھەرىكىتىمىزنىڭكى ئاخىرقى بىر يىل ئىچىدە قىلغان خىزمەتلىرى ھەقىقەتەن تەقدىرلەشكە ئەرزىيدۇ. تەشكىلات مەسئۇلى بولۇپ، مەن ئۇ گەپنى قىلسام بىر خىل ئۆزۈمدىن ماختانغاندەك بىر ۋەزىيەت بولۇپ قالدى، ئەمما، ئەستەغپۇرۇللا. ئەمەلىي رېئاللىققا قارىغان ۋاقتىمىزدا ياشلىرىمىزنىڭكى ئاكتىپچانلىقى ئىنسانلىرىمىزنى، قېرىنداشلىرىمىزنى سۆيۈندۈرىدۇ. ئەمدى بۇ نۇقتىدا بىز قىلىنغان پائالىيەتلەرنىڭ ئىچىدە ئالاھىدە دىققەتكە تارتىشقا تېگىشلىك، ئالاھىدە زىكىر قىلىشقا تېگىشلىك پائالىيەتلەرنىڭ بىرسى ئىسلام دۇنياسى ياشلار ئۇچرىشىشى. ئىسلام دۇنياسى ياشلار ئۇچرىشىشى تۈركىيەدىكى چوڭ بىر تەشكىلات تەرىپىدىن ئۆتكۈزۈلىدىغان، 2007، 2006نىڭ مابەينىدە داۋاملىق يىلدا بىر ئىككى قېتىم ئۆتكۈزۈپ تۇرىدىغان بىر ئۇچرىشىش. بۇ ئىسلام دۇنياسىنىڭكى نۇرغۇنلىغان دۆلەتلىرىدىن قاتنىشىلىدۇ بۇ ئۇچرىشىشقا. مەن بۇ ئۇچرىشىشنىڭكى نەق مەيدان قاتناشقۇچىلىرىدىن بىرى بولغان ئىدىم. بىر قېتىم قىبرىستا، بىر قېتىم تۈركىيە ساكاريادا، بىر قېتىم مالايشىيادا، بىر قېتىم يەنە تۈركىيەنىڭكى كونيا ۋە ئەنقەرەدە. تۆت قېتىملىق بۇ خىل پائالىيەتكە قاتناشقان بىرى مەن. ۋە بۇ پائالىيەتلەردە تۆۋەن چەكلىمە بىلەنمۇ 30 دۆلەتتىن مۇسۇلمانلار قاتنىشىدۇ، مۇسۇلمان ياشلار. ھازىرقى بۇ قېتىملىق پائالىيىتىمىز پەقەت شەرقىي تۈركىستان ئۈچۈنلا بولدى. شەرقىي تۈركىستان، لېكىن خىتاي ۋىرۇسى تۈپەيلى بىز بۇنى نەق مەيدان قىلالمىدۇق. بىز بۇنى زالدا قىلالمىدۇق. شۇڭا بۇنى ئەپسۇسكى تور ئارقىلىق قىلىشقا مەجبۇر بولدۇق ۋە تور ئارقىلىق بۇ پائالىيەتنى قىلدۇق. شۇنداقلا بۇ پائالىيەتتە ئىسلام دۇنياسىنىڭ نۇرغۇنلىغان ياشلىرى قاتنىشىپ، شەرقىي تۈركىستان ھەققىدە مەلۇماتقا ئىگە بولغان بولدى. ئۇندىن كېيىن قىلىنغان خىزمەتلەرنىڭ يەنە بىرسى ياشلار مەركىزى. ھەممىمىزگە مەلۇملۇق، شەرقىي تۈركىستان ياشلار مەركىزى نامىدا بىر مەركىزىمىز ئۆتكەن يىلنىڭكى 4-ئايدىن باشلاپ ئاكتىپ خىزمەت بېرىپ كېلىۋاتىدۇ. بۇ مەركىزىمىزدە شەرقىي تۈركىستان، مۇھاجىرەتتىكى شەرقىي تۈركىستان جەمئىيىتىدىكى مەلۇم ياش بالىلارنى نۇقتىلىق ھالەتتە دۇچار بولغان بەزى بىر قىيىن ئەھۋاللىرىدىن قۇتقۇزۇپ قېلىش، بەزى بىر خاتالىق دەپ قارالغان، جەمئىيەتكە زىيانلىق دەپ قارالغان ئىش ھەرىكەتلىرىدىن قۇتقۇزۇپ قېلىش ئۈچۈن ھەرىكەتلەر بولۇندى ۋە بولۇنۇۋاتىدۇ. ياشلار مەركىزىمىز بۇ ئېتىبار بىلەن مۇھىم ۋە شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭكى، خۇسۇسەن ئىستانبۇل سافاكۆيدىكى شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭ ئوبرازىنى خۇنۈكلەشتۈرۈشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن مۇشۇنداق بىر مەركەزگە ئېھتىياجىمىز بولدى ۋە ياشلار مەركىزى قۇرۇلدى. ياشلار مەركىزىمىزدە ھازىر 30 ئەتراپىدا ياش بالىلار تەلىم-تەربىيە كۆرۈۋاتىدۇ، مۇنداقراق دېگەن چاغدا. ئۆزىنىڭكى دۇچار بولغان كېسەللىكلىرى، ئۇنى بىز كېسەللىك دەپ قارىغان ۋاقتىمىزدا، شۇ كېسەللىكلەردىن قۇتۇلۇش ئۈچۈن شۇ يەردە تەربىيەلىنىۋاتىدۇ. جەمئىيەتتىن ئالغان كېسەللىكلەرنى. شۇنداق. ئۇنى ھېلىقى شۇ بىنادا تۇرۇۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭكى كۆڭلىنى ئاياپ تۇرۇپ، بەزى گەپلەرنى ئوچۇق دېيىشكە بولمايۋاتىدۇ. توغرا. شۇڭا ئۇ مەركەزدىكى قېرىنداشلىرىمىزنىڭكى خىزمىتى مۇشۇ شەكىلدە ئىلگىرىلەپ داۋاملىشىۋاتىدۇ. بۇ يىل ئىنشاللا بۇ خىزمەتنىڭكى تېخىمۇ جانلىق، تېخىمۇ نوچى داۋاملىشىش ئۈچۈن ھەرىكەتتە بولىمىز. پىلانلىرىمىز تۈزۈلدى. مەلۇم دەرىجىدە بىنانىڭكى خىزمىتى تېخىمۇ بەكرەك رەت چۈشۈش ئۈچۈن بىزنىڭ مەيلى ئۆلىمالار بىرلىكىمىز، مەيلى باشقا تۈركىيەنىڭ يەرلىك تەشكىلاتلىرى بىلەنمۇ جىددىي مۇناسىۋەتلەر بولۇۋاتىدۇ. شۇ يەردە تەربىيە بېرىدىغان قېرىندىشىمىزغىمۇ ئالاھىدە كۆڭۈل بۆلۈنۈۋاتىدۇ. تەربىيەلىنىدىغان قېرىنداشلىرىمىزغىمۇ ئالاھىدە كۆڭۈل بۆلۈنۈۋاتىدۇ. ئىنشاللا ياخشى بولۇپ كەتكۈسى. ئىنشاللا. تەشكىلاتىمىزنىڭكى ئۆتكەن يىلدا قىلغان چوڭ پائالىيەتلىرىنىڭ بىرسى رامزان ئېيىدا قۇرئان كەرىم خەتمە قىلغان، تاراۋىھ نامىزىدا قۇرئان كەرىمنى خەتمە قىلغان ياش بالىلاردىن ئوغۇل ۋە قىزلارنى مۇكاپاتلاش بولدى. ئوغۇل بالىلارغا ۋېلىسىپىت بىلەن، قىز بالىلارغا ئالتۇن بىلەن مۇكاپات بېرىلدى، ئالتۇن زەنجىر بىلەن. بۇ ئىشنىڭ زىكرىدە بىز چوقۇم رەھمەتلىك ئابدۇساتتار ھاجىم ئۆزگۈرنى ئالاھىدە زىكىر قىلىپ ئۆتۈش كېرەك. چۈنكى مەرھۇم ئاكىمىز شۇ خىزمەتنىڭكى ئىقتىسادىي مەسئۇلىيىتىنى ئۈستىگە ئېلىپ، شۇ ئىشنىڭكى روياپقا چىقىشى ئۈچۈن ئۆزىنىڭكى ئىقتىسادىي چىقىمىنى ئۈستىگە ئېلىپ، شۇ ئىشنى بېجىرىشىمىزگە قوللاپ قۇۋۋەتلىگەن. ھەقىقەتەن قۇرئان كەرىمنى يادلاپ ۋە تاراۋىھتا خەتمە قىلغان 100 ئوغۇل بالىغا ۋېلىسىپىت ھەدىيە قىلىش، شۇنداقلا 20دىن ئارتۇق قىز بالىغا ئالتۇن زەنجىر ھەدىيە قىلىش ئىقتىسادىي جەھەتتىنمۇ خېلى يۇقىرى بىر مەبلەغنى تەلەپ قىلىدىغان بىر خىزمەت ۋە شۇ خىزمەتنىڭ روياپقا چىقىشى ئۈچۈن خىزمەت قىلغان مەرھۇم ئاكىمىزنى رەھمەت ۋە مىننەت بىلەن ئەسلەيمىز. ئاللا ماكانىنى جەننەت قىلسۇن. ئامىن. قىلغان خەير ساخاۋىتىنى ئۆز دەرگاھىدا قوبۇل قىلسۇن، ئىنشاللا. ئامىن. شۇنىڭ بىلەن بىرلىكتە قىلىنغان خىزمەتلەرنىڭ يەنە بىرسى ئاپەت رايونىغا بولۇنغان بىر زىيارەت. بۇ زىيارەتنى يەنە بەتتىن دېيىلىپ ئۆتكەندەك، ھەم تەشكىلاتلار بىرلىكىنىڭكى دائىرىسىدە، ھەم خۇسۇسەن ماۋى ھىلال بىلەن شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتى ۋە شەرقىي تۈركىستان يېڭى نەسىل ھەرىكىتى ئەزالىرى بىللە ھەرىكەت قىلىپ، شۇ مەيداندا مەلۇم دەرىجىدە خىزمەت قىلغان بولدۇق. بۇ خىزمەتنىڭكى بەلكى ھېلىقى بىز كەسپىي ئوت ئۆچۈرۈش خادىمى بولمىغانلىق تۈپەيلى نۇرغۇن مەسىلىلەردە بەلكى كۈتۈلگەن يەردىن چىقمىغان بولۇشىمىز مۇمكىن، ئەمما ئۆزىمىزنىڭكى شەرقىي تۈركىستانلىقلار بولۇش سۈپىتىمىز بىلەن شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى تۈركىيە جەمئىيىتىدىكى ئوبرازىغا خېلىلا تەسىر يەتكۈزدۇق. تۈركىيەدىكى بىزنى ياخشى كۆرمەيدىغان ئىنسانلارنىڭمۇ بىزنى بىلىشى، ئۇقۇشى، ياخشى كۆرۈشىگە ۋەسىلە بولدۇق دەپ چۈشەنسەك بولىدۇ. ئۇنىڭ سىرتىدا بىزنىڭ قىلىدىغان، قىلىۋاتقان خىزمەتلىرىمىزنىڭ ئىچىدە ئايلىق سۆھبەتلىرىمىز بار. شەرقىي تۈركىستان يېڭى نەسىل ھەرىكىتىنىڭكى ئەزالىرىغا قارىتىلغان بۇ سۆھبەتلىرىمىزدە دېيىلىپ ئۆتكەندەك، ياشلارنىڭكى شەرقىي تۈركىستان داۋاسىدا ئاكتىپ ۋەزىپە ئېلىش ئۈچۈن كېرەكلىك بولغان مەيلى مەنىۋى ئوزۇق، مەيلى ئىلمىي ئاساسلار شۇ يەردە بېرىلىپ كېلىۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىن بۇ چوقۇم ھەر ئايدا داۋاملىشىدۇ، ئىنشاللا. ئۇنىڭدىن كېيىن بىز قىلىدىغان خىزمەتلەرنىڭ ئىچىدىكى ئەڭ مۇھىم خىزمەتلەرنىڭ بىرسى ئۆسمۈرلەرگە قارىتىلغان خىزمەتلەر. ئۆسمۈرلەر دېگىنىمىزدە بىزدىن كېيىنكى ئەۋلاد، بىزدىن كېيىنكى بىر نەسىلنىڭكى شەرقىي تۈركىستان داۋاسىدا يېتىلىپ چىقىشى ئۈچۈن بىزنىڭكى ئاكتىپ خىزمەت قىلىشىمىزغا توغرا كېلىدۇ. ئەكسى ھالدا شەرقىي تۈركىستان مۇستەقىللىقىنى قولغا كەلتۈرگەندىن كېيىنمۇ شەرقىي تۈركىستان دۆلىتىنىڭكى مەۋجۇت بولۇپ تۇرالىشى ئۈچۈن يەنە تەربىيەلەنگەن ئادەمگە ئەلۋەتتە ئېھتىياجىمىز بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن بىز تولۇق ئوتتۇرىنىڭكى يېشىدىكى 15 ياش، 16 ياش، 17 ياش، 18 ياشتىكى ئۆسمۈر بالىلارنى قەرەللىك ھالدا توپلاپ، مەلۇم دەرىجىدە ۋەتىنىمىزنىڭ تارىخى، جۇغراپىيەسى، ھازىرقى رېئال ئەھۋالى، مىللىي روھ دېگەن نەرسىنى ئۆز ئىچىگە ئالغان ئاساستا بىر ھەرىكەتنى قىلىپ كېلىۋاتىمىز. بۇنىڭدىن كېيىنمۇ شۇنىڭغا داۋاملاشتۇرىمىز ئىنشاللا. ئاخىرقى بىر نۇقتا، ياشلار ئۇچرىشىشى. بىز شەرقىي تۈركىستان يېڭى نەسىل ھەرىكىتى قۇرۇلغان تارىخنىڭ مابەينىدە مۇھاجىرەتتىكى ياش بالىلار بىلەن بىر يەرگە كېلىشنى خىيال قىلىپ كەلدۇق. ئىمكانىيەتلەرنىڭكى چەكلىك بولۇشى نەتىجىسىدە بىز پەقەتلا تۈركىيەدىكى ياش بالىلار بىلەن ئىككى قېتىم ئۇچرىشىش قىلالىدۇق. بىرىنچىسى 2019-يىلى قىلغان ئىدۇق. 2020-يىلى ئەسلىدە قىلىشىمىز كېرەك ئىدى، ئەمما 2020-يىلى بىز خىتاي ۋىرۇسى تۈپەيلى بۇ پائالىيەتنى قىلالماي قالدۇق. 2021-يىلغا كەلگەن ۋاقتىمىزدا ياشلار ئۇچرىشىشىنىڭ ئىككىنچىسى نۆۋەتلىكىنى 9-ئايدا ئۆتكۈزدۇق. ناھايىتى گۈزەل، ناھايىتى كۆڭۈللۈك بىر پروگرامما بولدى، بىر پائالىيەت بولدى. ناھايىتى نەتىجە بىلەن، ناھايىتى گۈزەل نەتىجىلەر بىلەن ئاخىرلاشتۇردۇق. ئىنشاللا بۇنىڭدىن كېيىنكى پىلانىمىزدا بۇنى تېخىمۇ تەرەققىي قىلدۇرۇش بار. بۇنى بەلكى ئالدىمىزدىكى يىلنىڭ پىلانلىرى قىسمىدا بۇ ھەقتە توختىلىپ ئۆتۈشىمىز مۇمكىن. قىسقىچىسى، ئومۇمىي دېيىلىدىغان نۇقتىلار مۇشۇنچىلىك. رەھمەت. ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن بىر يىل ئىچىدە بۇنچىلىك خىزمەتنى قىلىش، بولۇپمۇ جىق ئىنسان تەلەپ قىلىدىغان ۋە ناھايىتى بىر جاسارەت تەلەپ قىلىدىغان، كۈچ ۋە ۋەتەنگە بولغان سۆيگۈنى تەلەپ قىلىدىغان بىر ئىش دەپ ئويلايمەن. پۈتۈن يەنە يېڭى نەسىلدىكى بارلىق قېرىنداشلىرىمىزغا رەھمەت ئېيتىمەن. ۋە يېقىندا سايلام ئۆتكۈزۈپ، سىلەر مۇشۇ سايلام ھەققىدە قىسقىچە توختىلىپ ئۆتكەن بولسىڭىز. شەرقىي تۈركىستان يېڭى نەسىل ھەرىكىتى ھەرقانداق بىر جەمئىيەتكە ئوخشاش، ھەرقانداق بىر تەشكىلاتقا ئوخشاش، مەلۇم نىزامنامە ئۈستىگە قۇرۇلغان بىر تەشكىلات ۋە تەشكىلاتىمىزنىڭكى تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلىتى تەرىپىدىن ماقۇللانغان نىزامنامىسى بويىچە بىزنىڭكى ھەر يىلدا بىر قېتىم سايلام ئۆتكۈزۈشىمىز تەلەپ قىلىنىدۇ. خوش. سايلام ئۆتكۈزۈپ، بۇنىڭ نەتىجىسىنى دۆلەتكە بىلدۈرۈشىمىز كېرەك. بۇ ئېتىبار بىلەن بىز بۇ يىل سايلام ئۆتكۈزگەن بولدۇق. 2 ھەپتە ئاۋۋال. سايلامنىڭكى، بۇنىڭدىن بۇرۇنمۇ سايلاملار ئۆتكۈزۈلگەن، بەك داغدۇغىلىق بولمىغان، بۇ قېتىمقىسى داغدۇغىلىق دېمەيلى-دە، بۇ قېتىمقىسى كەڭ كۆلەملىك بىر سايلام قىلىندى. پۈتۈن ئەزالىرىمىزنىڭ ھەممىسىگە ئالاھىدە تەشۋىق قىلىنىپ، ئالدىن ئالا ئالاھىدە تەييارلىقلار بىلەن شۇ ئەزالىرىمىزنىڭكى كۆرسەتكەن نامزاتلىرى ئىچىدىن بىر سايلام قىلىشقا غەيرەت قىلدۇق ۋە ئاللاغا شۈكرى، سايلىمىمىز نەتىجىلىك ئاخىرلاشتى. سايلامدا ئىدارە ھەيئەت ۋە تەپتىش ھەيئەتلىرىمىز يېڭىدىن تەشكىللەنگەن بولدى. ئىدارە ھەيئەتنىڭكى ئىچىدە خىزمەت قىلىۋاتقان قېرىنداشلىرىمىزدىن، بۇرۇنقى ئىدارە ھەيئەتتە خىزمەت قىلىۋاتقانلاردىن ئىككىيلەن ۋەزىپىمىزنى داۋاملاشتۇرغان بولساق، بەش قېرىندىشىمىز يېڭىدىن ۋەزىپە تاپشۇرۇۋالغان بولدى. بۇرۇنقى، ئۆتكەن يىلقى ئىدارە ھەيئىتىمىزدە خىزمەت قىلغان قېرىنداشلىرىمىز يەنىلا تەشكىلاتىمىزنىڭكى ئۇغۇللۇق ئەزاسى بولۇپ خىزمىتىنى داۋاملاشتۇرىدۇ، ئىنشاللا. لېكىن بۇ يەردە ئىزاھلاشقا تېگىشلىك يەنە بىر نۇقتا. بىز سايلام قىلغان ۋاقتىمىزدا بىر ۋەزىپە ئېلىپ، يەنە بىرەيلەن ۋەزىپە ئالمىغان بولسا، بۇ ھېلىقى ھەرقانداق، ئاللىقانداقتۇر بىر كۆڭۈل ئاغرىقىنىڭ ياكى ۋەزىپە ئالمىغان قېرىنداشلىرىمىزنىڭ رەنجىگەنلىكىدىن، تەشكىلاتتىن ئايرىلىپ چېكىنمەكچى بولغانلىقىدىن ياكى باشقا بىر سەۋەبلەردىن ئەمەس. ئۇ قېرىنداشلىرىمىزمۇ ئۆزىنىڭكى بۇنى ما بىر يىلدىكى خىزمەتلىرى، ئۆزىنىڭ شارائىتىغا قارىتا ۋەزىپىنى ئۆتكۈزۈپ بەرگەن بولدى. مۇنداق دەپ ئېيتقان چاغدا، ھېلىقى خاتا چۈشىنىشلەر بولۇپ، بۇ تەشكىلاتنىڭ ئىچىدە كۆڭۈل ئاغرىقلار ياكى خاپا بولۇشلار بولغان چىراي دېگەن بىر ئەھۋال شەكىللەنمىسۇن دەپ ئىزاھلاپ تۇرۇپتىمەن. سايلامنىڭكى ئومۇمىي ئەھۋالى بۇ. سايلامدا يەتتە كىشىلىك ئىدارە ھەيئەت، ئۈچ كىشىلىك تەپتىش ھەيئەت سايلىنىپ چىقتى. ئىنشاللا، مۇشۇ بىر يىل ئىچىدە بۇ قېرىنداشلار نىزامنامىدە بەلگىلەنگەن خىزمەتلىرىنى داۋاملاشتۇرىدۇ، ئىنشاللا. ئىنشاللا. ئاللا رازى بولسۇن. قېرىنداشلىرىمىزنىڭكى خىزمەتلىرىگە ئۇتۇق تىلەيمەن، ئاللا خالىسا. ئۇنداق بولسا، يەنە بىر سوئالغا قوشۇپ جاۋاب بېرىۋەتكەن بولسىلا، مۇشۇ 2022-يىلى ئورۇنلاشتۇرۇلغان بىر ئالاھىدە خىزمەت بارمۇ، پىلانلىرى بارمۇ؟ مۇۋاپىق بولسا، مۇشۇ توغرىسىدىمۇ ئازراق چۈشەنچە بەرگەن بولسىڭىز. تەشكىلاتىمىزنىڭكى خىزمەتلىرىنىڭ دائىرىسىدە بىز يىللىق پىلانلىرىمىزنى ھەر يىلنىڭكى بېشىدا تۈزۈپ مېڭىۋاتىمىز. بۇ يىللىق پىلانىمىزنىمۇ مەلۇم دەرىجىدە تەييار قىلىپ، ئۇنى ئىجرائاتقا قويۇپ باشلىدۇق خىزمەتكە. ھەممىمىزگە مەلۇملۇق، تۈركىيەدە كېلەر يىلى بىر ئومۇمىي سايلام ۋە كەسكىنرەك بىر سايلام بولۇشى كۈتۈلۈۋاتىدۇ. كۆزەتكۈچىلەر شۇنى دەۋاتىدۇ. چۈنكى تۈركىيەنىڭكى ئىقتىسادىي، سىياسىي ئەھۋالى ھەممىمىزگە ئايان. شۇنىڭ ئۈچۈن ئالدىمىزدا كېلىدىكى سايلام بەكرەك كەسكىن بولىدۇ. بۇ سايلامغىچە بىزنىڭكى سىياسىي ساھەدە خىزمەت قىلىشىمىز زۆرۈر. چۈنكى بۇ سايلام مۇناسىۋىتى بىلەن مەيلى سىياسىي پارتىيەلەر، مەيلى باشقا كۈچلەرنىڭكى ئۆزىگە تەرەپدار توپلاش ماھىيىتىدە ھەر قانداق خىزمىتىمىزگە يول ئاچىدىغانلىقى ئېنىقلا. بۇ پۇرسەتتىن ئىستىپادە بىز شەرقىي تۈركىستان داۋاسىنى تېخىمۇ كۆپ ئىنسانلارغا تونۇتۇش، شۇنداقلا شەرقىي تۈركىستاندا ياشىنىۋاتقان بۇ پاجىئەنىڭكى ئىنتايىن تېز سۈرئەتتە توختىتىلىشى ئۈچۈن، ئىنتايىن تېز سۈرئەتتە بۇ پاجىئەنىڭكى پۈتۈنلەي يوقىلىپ، ئۇ يەردە شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىل بىر دۆلىتىنىڭ قۇرۇلۇشى ئۈچۈن كېرەكلىك بولغان سىياسىي ھەرىكەتلەرنى ھازىرقى تۇرۇۋاتقان شارائىتىمىزدىن، مەۋجۇت شارائىتىمىزدىن ئاشۇ شەكىلدىكى، شۇ دائىرىدىكى خىزمەتلەرنى قىلىشقا غەيرەت قىلىپ كېلىۋاتىمىز. بۇ نۇقتىدا بىز ئۆزىمىزگە قارىتا ۋە تۈركىيەنىڭ ياشلىرىغا قارىتا دەپ ئىككى نۇقتىدا پائالىيەتلەرنى قىلماقچى، ئىنشاللا. ئۆزىمىزگە قارىتا پائالىيەتلىرىمىزدە ئىككى چوڭ پىلان، ئىككى چوڭ ساھە بار ئەمدى. بۇنىڭ بىر ساھەسى دەپ ئۆتكەن ئۆسمۈرلەر ساھەسى. ئۆسمۈرلەرنى ھازىرغا قەدەر دېيىلىپ ئۆتكەندەك يىغىپ كېلىۋاتىمىز، ئەمما ئەمدى بۇنى بۇلار ئۈچۈن بىر پىلانلىق، مۇنتىزىم بىر يىغىلىش، ئۇچرىشىش قىلىشقا ئېھتىياجىمىز بار. ئۆسمۈرلەر ئۇچرىشىشى دېگەن نامدا بىر ئۇچرىشىشقا ئېھتىياجىمىز بار. بۇنىڭكى پىلانىنى تۈزۈپ، كېرەك كۆرۈش، يەنى بۇنىڭكى تەييارلىق خىزمىتى داۋاملىشىۋاتىدۇ. يازلىق تەتىلگە پىلانلاۋاتىمىز. تولۇق ئوتتۇرىنىڭكى ياش بالىلىرىنى جىددىي يىغىپ بىر ئۇچرىشىش قىلىپ، شۇ ئارقىلىق بارا-بارا سىياسىي داۋاغا ئۆزىنىڭكى شارائىتى، ئۆزىنىڭكى نېمىسىگە، زېھنىيىتىگە قارىتا، ئۆزىنىڭكى يېشىغا ئۇيغۇن بىر شەكىلدە سىياسىي داۋادا ۋەزىپە ئېلىشقا ھازىردىن باشلاپ كۆندۈرۈش زېھنىيىتى بىلەن، شۇ چۈشەنچە بىلەن ئۆسمۈرلەر ئۇچرىشىشى دەپ بىر چوڭ كۆلەملىك بىر پروگرامما پىلانلاۋاتىمىز. بۇنىڭ تەييارلىقلىرى دېگىنىمدەك باشلاۋاتىدۇ. شۇنداقلا بىز بۇ ئۆسمۈرلەر بىلەن ھەپتىدە بىر ھازىرغا قەدەر ئۇچرىشىپ تۇرۇۋاتىمىز گۇرۇپپىلاشقان ھالەتتە. بۇ ئۇچرىشىشىمىز بۇنىڭدىن كېيىن ئىنشاللا تېخىمۇ تەرەققىي قىلغان ھالەتتە داۋاملىشىدۇ. بۇنىڭغا بەلكى قىشلىق تەتىلدە بۇ ئۆسمۈرلەرگە بىر، يەنى كىچىك دائىرە، كىچىك تىپتا بولسۇن بىر پائالىيەت قىلىپ بېرىش پىلانىمىزدا بار. بۇنى مۇشۇ شەكىلدە زىكىر، بايان قىلىشىمىز مۇمكىن. يەنە بىرسىگە، ئىبادىدىن دەپ ئۆتكەن ياشلار ئۇچرىشىشىنى بۇ يىل خەلقئارالىق قىلىش پىلانىمىز بار. بۇ پىلاننى ئىجرائاتقا باشلاۋاتىمىز. بۇ پىلاننىڭكى ئىجرا بولۇش ئۈچۈن كۆرۈشىدىغانلار بىلەن كۆرۈشۈپ، ئالاقىلىشىدىغانلار بىلەن ئالاقىلىشىپ، بۇنىڭكى تەييارلىقلىرىنى باشلاپ بولدۇق. خەلقئارالىق شەرقىي تۈركىستان ياشلار ئۇچرىشىشى. بۇنىڭدىكى مەقسەت قىلغان نەرسىمىز، غايىمىز، مەن بۇنى بىراز ئېچىشقا، بۇنى ئېچىش كېرەك دەپ قارايمەن. چۈنكى ياشلار ئۇچرىشىشى، ياشلارنىڭ بىر يەرگە كېلىشى ھەر جەھەتتىن كېرەكلىك بولغان بىر نەرسە. ياشلار پەرقلىق سەۋەبلەر بىلەن ئۆزئارا سورۇن تۈزۈپ بىر يەرگە كېلەلىشى مۇمكىن، ئۇ ئايرىم. ئەمما شەرقىي تۈركىستان داۋاسىدا ئاكتىپ خىزمەت قىلىۋاتقان ياش بالىلارنىڭكى بىر يەرگە كېلىپ پىكىرلىشىشى ئىنتايىن مۇھىم بىر نۇقتا. بۇ نۇقتىدا بىز 2 يىل ئىككى قېتىم تۈركىيەنىڭ ئىچىدىكى ياشلار بىلەن قىلدۇق ۋە ئىنتايىن گۈزەل نەتىجىلەرنى ئالدۇق. بۇنى بۇ قېتىمقىسى 2022-يىلنىڭكى پىلانىدا بىز شۇ يازلىق تەتىلدە 8-ئاي ئەتراپىدا خەلقئارالىق قىلىپ بىر ئۇچرىشىشنى پىلانلاۋاتىمىز. بۇ ئۇچرىشىشنىڭكى ئاساسىي مەقسىتى ياشلارنى بىر-بىرىگە تونۇشتۇرۇش ئارقىلىق، ھازىرقى مەۋجۇت ياشلار ئارىسىدا بولسۇن، مەۋجۇت بولغان بىر ئۇقۇشماسلىقلار، چۈشىنىشمەسلىكلەر، بىر-بىرىگە يان قاراشلار ياكى بىر-بىرىنى تونۇماستىن ھۆكۈم بېرىشلەرنىڭ ئالدىنى ئېلىش ۋە ئۆزئارا ھىم ھەرىكەت قىلىش، ئۆم ھەرىكەت قىلىشقا غەيرەت قىلىش. ئەمدى يەنە بىر رېئاللىق شۇكى، شەرقىي تۈركىستان داۋاسىدا خىزمەت قىلىۋاتقانلار ئوخشاش پىكىر، ئوخشاش پىلان، ئوخشاش لايىھە ياكى ئوخشاش ئىدېئولوگىيە بىلەن خىزمەت قىلمايۋاتىدۇ. ھەر تەشكىلاتنىڭ، ھەر خىزمەت قىلىۋاتقان ئىنسانلارنىڭ ئۆزگىچىلىك چۈشەنچىسى، ئىدىيەسى، خىزمەت پىلانى مەۋجۇت. بىز ئەلۋەتتە ھەممىسىگە ئورتاق بىر شەكىلدە ھۆرمەت قىلىمىز. بىزنىڭمۇ ئۆزىمىزگە تۇشلۇق بىر ئىدىيەلىرىمىز، بىر پىلانىمىز، بىر لايىھەلىرىمىز بار. بىزمۇ باشقىلاردىن ئوخشاشلا ھۆرمەت كۈتىمىز. بۇ نۇقتىدا ۋە ياشلار ئۇچرىشىشىنىڭكى نىشان قىلغان نەرسىلىرىنىڭ بىرسى، بىزنىڭ تەشكىلاتىمىزنىڭ سىرتتىكى تەشكىلات ياكى بىز بىلەن بىللە ھەرىكەت قىلماي، ئۆزى ئايرىم ھەرىكەت قىلىۋاتقان ياشلار بىلەنمۇ ئىختىلاپلىشىدىغان نۇقتىلارنى بىر تەرەپكە قايرىپ قويىدىغان ھالەتتە ھەمكارلىشىپ قىلىدىغان خىزمەتلەر نۇقتىسىدا غەيرەت كۆرسىتىش. يەنە بىر مۇھىم نۇقتا، شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى، مۇھاجىرەتتىكى شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى ياشلىرى ئارىسىدا ئىنتايىن جىددىي ياشىنىۋاتقان نەرسىنىڭ بىرسى كىملىك كىرىزى. تۈركىيەدە ياشاۋاتقانلار ئۆزىمۇ ھېس قىلىپ، ھېس قىلماي تۈركىيە جەمئىيىتىگە سىڭىپ كېتىۋاتقان بىر رېئاللىق بار. ياۋروپادا ياشاۋاتقانلارغىمۇ ئوخشاش نەرسىنى دېيەلىشىمىز مۇمكىن. مەلۇم دەرىجىدە ياۋروپانىڭ مەدەنىيىتى، ياۋروپانىڭ ئۆرپ-ئادەتلىرى مەلۇم دەرىجىدە بولسىمۇ تەسىر قىلىدۇ. تۈركىيەدە ياشاۋاتقانلارغىمۇ ئوخشاشلا، باشقا دۆلەتلەردە ياشاۋاتقانغىمۇ شۇ نەرسىنىڭ ئوخشىشىنى دېيىش مۇمكىن. بۇنداق بىر ئەھۋال ئاستىدا بىز ئۆزىمىزنىڭ كىملىكىنى قوغداپ قېلىش ئۈچۈن ياشلار ئىچىدە بىر مەلۇم دەرىجىدە ئويغىنىشلارغا ئېھتىياجىمىز بار. مەلۇم ئۆزىمىزنىڭ كىملىكىمىزنى قوغداش ئۈچۈن ئاكتىپ ئورتاقلاشقان، ھەمكارلاشقان خىزمەتلەرگە، پائالىيەتلەرگە، پروژىلەرگە ئېھتىياجىمىز بار. بۇ نۇقتىلاردىمۇ ئىنشاللا ياش بالىلار بىلەن، ياشلار بىلەن ھەمكارلىشىپ بىر خىزمەت قىلالايمىز دېگەن ئۈمىدىمىزمۇ ھەم بار. قىسقىسى، كېلەر يىلدا قىلماقچى بولغان خىزمەتنىڭكى ئۆزىمىزگە قارىتىلغان قىسمى بۇ. ئاندىن كېيىن شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى تۈركىيە جەمئىيىتى ۋە ئىسلام دۇنياسىدا كېرەكلىك بولغان ئورنىغا كېلىشى ئۈچۈن، شەرقىي تۈركىستاندىكى مەۋجۇت پاجىئەنىڭ دەرھال ئاخىرلىشىشى ئۈچۈن ئىسلام دۇنياسى ياشلىرىنىڭكى ھەرىكەتكە ئۆتۈشىنى قولغا كەلتۈرۈشنى مەقسەت قىلىپ، بىزمۇ بىر يۈرۈش پائالىيەتلەرنى پىلانلاپ تۇرۇپتىمىز. بۇ پائالىيەتلىرىمىزنى مەيلى تۈركىيەنىڭ يەرلىك تەشكىلاتلىرى بىلەن، مەيلى ئىسلام دۇنياسىدىكى پەرقلىق تەشكىلاتلار بىلەن ھەمكارلىشىپ تۇرۇپ قىلماقچى، ئىنشاللا. بۇ پائالىيەتلەرنىڭ ئىچىدە شەرقىي تۈركىستاننى تونۇشتۇرۇش ماھىيىتىدىكى ئىلمىي مۇھاكىمە يىغىنلىرى، ئۇنىڭ سىرتىدا مەلۇم كۈنلەردە قىلىنىدىغان نامايىشلار ۋە ئىسلام، غەرب دۇنياسىدا شەرقىي تۈركىستاندا ياشىنىۋاتقان پاجىئەنى بىر ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېتىراپ قىلىشلار بولاۋاتىدۇ. بۈگۈنكى خەۋەردە فرانسىيەنىڭكى بۇنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئىپادىلىگەنلىكىنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز. بۇنىڭ ئوخشىشى ئىسلام دۇنياسىدىن كېلىشى لازىم ئىدى. ھەتتا بۇنىڭدىن بۇرۇن، غەرب دۇنياسىدىن بۇرۇن ئىسلام دۇنياسىدىن بۇ خىل بىر ئېتىرازلارنىڭ كېلىشى كېرەك ئىدى خىتاينىڭ قىلغىنىغا قارىتا. لېكىن ئەكسىچە خىتاينى قوللىغان ئىسلام دۇنياسىدىكى بەزى بىر دۆلەتلەردىن خىتاينى قوللىغان بىر رېئاللىقنىمۇ كۆرۈپ تۇرۇۋاتىمىز. شۇنىڭ بىلەن بىرلىكتە، ماراكەشتە تۇتۇپ تۇرۇۋاتقان ئىدرىس ھەسەن بولسۇن، سەئۇدى تۇتۇپ تۇرۇلۇۋاتقان ھەمدۇللا ۋەلى بولسۇن، بۇ قېرىنداشلىرىمىز مۇسۇلمان دۆلەتلىرىدە خىتايغا قايتۇرۇپ بېرىلىش خەتىرى ئىچىدە ياشاۋاتىدۇ. بۇ خەتەرلەرنى، بۇ رېئاللىقلارنى ئىسلام دۇنياسىنىڭكى پۇقرالىرى، مۇسۇلمانلىرى، شەخسلىرى ئىدراك قىلىپ، بۇ قېرىنداشلىرىمىزنىڭكى خىتايغا قايتۇرۇلۇشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ئەشەنىڭ يەرلىك ئىنسانلىرىنىڭ ھەرىكەتكە ئۆتكۈزۈش پىلانىمىز بار. بۇنىڭ ئۈچۈن ھەرىكەتلەرنى باشلىدۇق. شۇنداقلا ئومۇمىي نۇقتىدىن ئېلىپ ئېيتقان ۋاقتىدا شەرقىي تۈركىستان داۋاسىغا، خىتايغا قارشى تۇرۇشتىن ئىبارەت بۇ مۇقەددەس خىزمەتكە پەقەتلا شەرقىي تۈركىستانلىقلارلا ئەمەس، بىر پۈتۈن ئىسلام دۇنياسىنى ھەرىكەتلەندۈرۈش ئۈچۈن غەيرىتىمىز بولۇۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىنمۇ دېيىلگەندەك لوببىچىلىك پائالىيەتلىرى بىلەن، زىيارەتلەر بىلەن، ئۆزئارا ھەمكارلىشىپ قىلىدىغان پائالىيەتلەر بىلەن بۇنى تېخىمۇ جانلاندۇرۇپ، ئىسلام دۇنياسىدا خىتايغا قارىتا بىر ئالدى سەپنى تەييارلاش خىيالىمىز، ئۈمىدىمىز بار. شۇ ئۈمىدىمىزگە، شۇ نىشانىمىزغا قاراپ ئىلگىرىلەپ ماڭماقچى، ئىنشائاللا. تۈركىيەدىمۇ شۇ، ھەم ئىسلام دۇنياسىدىمۇ شۇ خىزمەتنى قىلىشنى ئۈمىد قىلىپ كېلىۋاتىمىز. شۇنىڭغا قارىتا ھەم پىلانلىرىمىز، ھەم بۇنىڭغا قارىتا تەييارلىقلىرىمىز باشلىدى، ئىنشائاللا. ئىنشائاللا، ئاللا رازى بولسۇن. ئاللا يېڭى نەسىلدىكى بارلىق قېرىنداشلىرىمىزنىڭكى ۋە سىزنىڭكى يوللىرىنى ئوچۇق قىلسۇن. ۋە ئاباي دەپ ئۆتتىلە، تۈركىيەنىڭكى يىلدىن يىلغا، بولۇپمۇ 2023 كېلىشىغا ئاز قالدى. شۇڭلاشقا ھەر خىل سىياسەتلەر ئۆزگىرىپ مېڭىۋاتىدۇ. بولۇپمۇ مانداي ۋاقىتلاردا بىزنىڭ شەرقىي تۈركىستان ياشلىرىمىزنىڭكى ناھايىتى ئالدىغا ئۆتۈپ، مۇشۇ سىياسەت ۋاقتىدا مەيلى تۈركىيەدە بولسۇن، مەيلى ياۋروپادا بولسۇن، مەيلى ئەرەب دۆلەتلىرى ئازراق بولسىمۇ بار. بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭكى ئاۋازى ئازراق-ئازراق يۈكسىلىپ مېڭىۋاتىدۇ. ۋە خىتاي بولغان قارشىلىقى ئاستا-ئاستا يەنە ئۇلارغىمۇ بىلىنىپ مېڭىۋاتىدۇ. شۇنىڭغا قايلىغانغا قارىغاندا، شەرقىي تۈركىستاندىكى ياشلىرىمىزنىڭكى قايسى دۆلەتتە بولسا بولسۇن، تېخىمۇ جانلىق تۇرۇپ، ئالدىدا خىزمەت قىلىشىنى ئۈمىد قىلىمەن. ۋە شۇنىڭ بىلەن بىرگە ئەڭ ئاخىرقى بىر سوئالنى سورىسام، مەيلى ئوقۇغۇچى بولسۇن، مەيلى باشقا خىزمەت قىلىۋاتقان ياشلىرىمىز، قېرىنداشلىرىمىز بولسۇن، بۇنىڭدىن كېيىنكى مۇشۇ يېڭى كېلىۋاتقان مۇشۇ سىياسەتلەرنىڭ ئالدىدا، مۇشۇ سىياسەتلەرگە قارىغان ۋاقتىمىزدا، بۇنىڭدىن كېيىنكى كۆزلىگەن، قانداق بىلەلەيمىزغۇ بەزىدە مۇنداق، مۇنداق بولۇشى مۇمكىن، مانا مۇشۇنداق ماڭسا دېگەن ئوخشاش. مۇشۇ سىياسەتلەرگە ياشلارنىڭكى داۋانى قانداقراق ئەپ مېڭىشى كېرەك، مەسىلەن؟ قانداقراق بۇ داۋاغا قانداقراق پوزىتسىيەدە مۇئامىلە قىلىش كېرەك؟ ئابايام ئازراق دەپ ئۆتىلە. ھەم شۇنىڭ بولسىمۇ تېخىمۇ كېڭەيتىپ چۈشەندۈرۈپ بەرگەن بولسىلا. شەرقىي تۈركىستان داۋاسى ھەر بىر شەرقىي تۈركىستانلىقنىڭكى ئاتلىنىشىنى كۈتۈپ تۇرۇۋاتقان بىر داۋا. كۈتۈپ تۇرۇۋاتقان دېگىنىمىزدە، ھېلىقى بۇنىڭدىن كېيىن كۈتىدۇ دېگەننى بىلدۈرمەيدۇ. شەرقىي تۈركىستاندىكى ئەمەلىي رېئاللىق ھەممىمىزنىڭكى ياد بولۇپ كەتكەن بىر رېئاللىق بار. شەرقىي تۈركىستاندا بىزنىڭ ئاتا-ئانىمىز، ئۇرۇق-تۇغقانلىرىمىز، يېقىن-يورۇقلىرىمىز، دۆلىتىمىز، ۋەتىنىمىز، تۇپرىقىمىز، بايلىقىمىز، جان-جانىۋارلىرىمىزنى تارتىپ ھەممە نەرسىمىز خىتاينىڭكى يوقىتىش تەھلىكىسى بىلەن، خەتىرى بىلەن بوغۇشۇۋاتىدۇ. بۇنداق بىر ۋەزىيەتتە شەرقىي تۈركىستانلىقمەن دېگەن ھەر بىر ياشنىڭكى شەرقىي تۈركىستان داۋاسىدا بىر كىشىلىك ۋەزىپە ئېلىش مەجبۇرىيىتى بار. ئۇنداق دېگىنىم، ھېلىقى شەرقىي تۈركىستانلىق بولۇش، شۇنداقلا بىر ئىنساننىڭ تاللىشىدىكى بىر نەرسە ئەمەس. ھېچقانداق بىر ئىنسان ئۆزىنىڭ يۇرتىنى، مىللىتىنى تاللىيالمايدۇ. ئۇ تۇغۇلۇشتىنلا شۇنداق تۇغۇلىدىغان گەپ. شۇنداق بولغاندىكىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەر بىرىمىزنى خىتاي قىلىپ قويماي، باشقا بىر بىز يىرگىنىدىغان مىللەتلەردىن قىلىپ قويماي، شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر مۇسۇلمان قىلىپ ياراتقان ئىكەن. بۇنىڭ شۈكرانىسى ئۈچۈن بىز ئۆزىمىزنىڭ شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇرلۇق مەجبۇرىيىتىمىزنى سىياسىي مەيداندا ياكى سىياسىي بولمىسىمۇ، شەرقىي تۈركىستانغا پايدىلىق بولغان ھەر قانداق بىر خىزمەتتە ئۆزىمىزنىڭ قابىلىيىتى، ئۆزىمىزنىڭكى شارائىتىغا قارىتا ۋەزىپە ئېلىش، ئاكتىپ تۇرۇش مەجبۇرىيىتىمىز بار. ھېلىقى بۇ شەرقىي تۈركىستان داۋاسى مەلۇم بىر تەشكىلاتنىڭ، مەلۇم بىر شەخسنىڭ، مەلۇم بىر كىشىلەرنىڭ قىلىدىغان ئىشى ئەمەس. بۇ شەرقىي تۈركىستان جۇغراپىيەسىگە ئۆزىنى تەۋە دەپ ھېس قىلغان ۋە شەرقىي تۈركىستانلىقمەن دەپ ئويلىغان ھەر بىر ئىنساننىڭ مەجبۇرىيىتى. مۇسۇلمان بولسا ئىسلامىي مەجبۇرىيىتى، مۇسۇلمان بولماي قالغان تەقدىردە ئىنسانىي مەجبۇرىيىتى. كى مۇسۇلمان بولمىغان شەرقىي تۈركىستانلىق ئاساسەن يوق. بۇ نۇقتىدىن ئېلىپ ئېيتقان ۋاقتىمىزدا، شەرقىي تۈركىستانلىق ياشلارغا نىسبەتەن شەرقىي تۈركىستان داۋاسىغا كۆڭۈل بۆلۈش ھاۋاغا ئوخشاش، نەپەس ئېلىشقا ئوخشاش مۇھىم بىر نەرسە بولۇش لازىم ئەسلىدە. ئىنسان ئۈچۈن نەپەس ئېلىش قانداق مۇھىم بولسا، شەرقىي تۈركىستان ئۈچۈن بىر نەرسە قىلىش، ئۆزىنىڭكى مەجبۇرىيىتىنى ئادا قىلىش شۇنداق مۇھىم بولۇشى كېرەك. شۇنداقلا بىز بەزىلىرىمىز ئويلاپ قالىدۇكى، بىز ئۆلگەندىن كېيىن بىزنىڭ سوراق تارتىلىدىغان يېرىمىز پەقەتلا دىنىي ئىبادىتىمىز ياكى ئىمانىمىز ياكى نامىزىمىز، زاكىتىمىز، ھەج، ئۆمرىلىرىمىز، روزىمىز، ئۇنداق ئەمەس. ئەلۋەتتە، بۇ زىكىر قىلىنغانلارنىڭ ھەممىسىدىن سوراق تارتىلىمىز. شۇنداقلا بىزنىڭكى شەرقىي تۈركىستانلىق بولۇپ يارىتىلىشىمىز، خىتايغا قارشى تۇرۇشىمىزنىڭ تەقەززاسىنى ئېلىپ كەلگەن بولسا، شۇ مەجبۇرىيەتنى ئادا قىلىپ قىلمىغانلىقىمىزدىن چوقۇم سوراققا تارتىلىمىز. بۇ ھېلىقى ئاللىقانداقتۇر پەرزى كۇپايە ياكى مۇستەھەپ ياكى سۈننەت بولغان بىر ئىش ئەمەس. بۇ ھەر بىر شەرقىي تۈركىستانلىق ئۈچۈن پەرزى ئەين. خۇسۇسەن ھازىرقى ۋەزىيەتتە. ھازىرقى ھەتتا شەرقىي تۈركىستانلىقتىن ئۆتەپ ھازىرقى ھېلىقى ئىسلامىي ئاتالغۇ بىلەن نېمىغا دەپ ئۆتكەن ۋاقتىمىزدا، شەرقىي تۈركىستانلىقتىن ئۆتەپ، شەرقىي تۈركىستانغا قوشنا بولغان مۇسۇلمانلارغا پەرز ئەين بولۇپ بولدى ھازىر. ھازىرقى رېئاللىقتىن كېيىنچۇ، ئاللاھنىڭ كالاملىرى يەنچىلىۋاتىدۇ، ئاللاھنىڭ ئۆيلىرى يەر بىلەن يەكسان قىلىۋاتىدۇ، ئاللاھنىڭ بەندىلىرى ئاللاھ دېيەلمەيۋاتىدۇ. ئايايدىچۇ. بىز ئاشۇنىڭ ھەممىسىنى كۆز يۇمۇپ تۇرۇپ، بۇنىڭ ھېچقايسىسىنى، ئۇنىڭ ھەممىسىنى كۆرمەسلىككە سېلىپ، يەنە بىر كىشىلىك تۇرمۇش كەچۈرىمىز دېسەك، بىز ئۆزىمىزنى قايتىدىن بىر تەكشۈرۈشكە ئېھتىياجىمىز بار دېگەن گەپ. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان ياشلىرى، شەرقىي تۈركىستان داۋاسى مېنىڭ مەجبۇرىيىتىم دېگەننى ئىدراك قىلىش لازىم. ئەخمەتنىڭ، مەمەتنىڭ، ئەلىنىڭ، ۋەلىنىڭ، ئۇنىڭ بۇنىڭ مەجبۇرىيىتى ئەمەس. ئۇ ئۆزىنى شەرقىي تۈركىستانلىق دەپ ھېس قىلغان ھەر قانداق بىر ئىنسان بالىسىنىڭ مەجبۇرىيىتى ئۇ. بۇنى مۇشۇ شەكىلدە ھېس قىلىشى ۋە مەيلى مەلۇم تەشكىلاتقا ئەزا بولسۇن، مەيلى يەككە قىلسۇن، شەرقىي تۈركىستان ئۈچۈن بىر نەرسىلەرنى قىلىش مەجبۇرىيىتى بار. تەشكىلىي قىلىنغان، ئەلۋەتتە، بەلكى بىزنىڭ قانائىتىمىزچە، تەشكىلىي قىلىنغان خىزمەت بەكرەك نەتىجىلىك بولىدۇ دەپ، شۇ قانائەت بىلەن تەشكىلىي خىزمەت قىلىۋاتىمىز-دە. مەيلى تەشكىلىي قىلسۇن باشقا قېرىنداشلىرىمىز ياكى يەككە قىلسۇن، شەرقىي تۈركىستانلىق ياش بولۇش شەرقىي تۈركىستانغا خىزمەت قىلىشنى تەقەززا قىلىدۇ. ئەكسى ھالەتتە مەن شەرقىي تۈركىستانلىق دېگەن گەپنى قىلىشتىن نومۇس قىلىش لازىم بولىدۇ. قىسقىسى، شەرقىي تۈركىستانلىق ياشلاردىن كۈتۈلىدىغىنى ئۆزىنى بىر داۋا ئادىمى دەپ يېتىلدۈرۈشى. شەرقىي تۈركىستانلىقنىڭكى كېلەچەكتە شەرقىي تۈركىستاننىڭ قۇتقۇزغۇچىسى مەن بولىمەن. مەن قۇتقۇزىمەن. كېلەچەكتە ئەمەس، ھازىر. كېلەچەك قالمىدى. كېلەچەك يوق. ھازىر قۇتقۇزمىساق، كېلەچەك يوقىلىدۇ. چۈنكى 4 ياش، 6 ياش، 8 ياش ئۆسمۈرلىرىمىز خىتايچە ئۆگىنىۋاتىدۇ، خىتاي زېھنىيىتى بىلەن تەربىيەلىنىۋاتىدۇ. ئەگەركى بىز بۇ داۋايىمىزنى جىددىي ھالەتتە ئېلىپ ماڭمىساق، بىز بۇ خىتايدىن جىددىي ھالەتتە قۇتۇلمىساق، بىزنىڭ كۆزىمىزگە كۆرۈنۈپ تۇرغان ھەقىقەت شۇكى، ئەتە-ئۆگۈن سىلى بىزنىڭكى ئۇيغۇرىمىز خىتايچە گەپ قىلىپ چىقىپ بىزگە قارشى چىقىدۇ. بۆلگۈنچى بىز بولىمىز، ئەسكى بىز بولىمىز. ئادەملەر ۋەتەنسۆيەر بولۇپ، خىتايغا ئىشلەيدىغان ۋەتەنسۆيەر بولۇپ چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى يوقىتىدىغان بىر سېكۇنت ۋاقتىمىز يوق. ئايەردە مىللىتىمىز چېكىۋاتقان زۇلۇمغا قارىتا ئاھ ئۇرالمايۋاتىدۇ. كۆز يېشى قىلىشتىنمۇ ئاجىز. ئاللاھقا يېلىنىپ يالۋۇرۇش ئىمكانىيىتى بولمايۋاتىدۇ. ئۇ ھالەتتىكى ئۆزىمىزنىڭ يۈرىكىمىزنىڭ بىر پارچىلىرىنى قويۇپ-قويۇپ بىز مۇھاجىرەتتە بىر كىشىلىك جان باقىمەن دېسەك، بىز ئۆزىمىزنىڭ ئىنسانلىقىمىزنى قايتىدىن كۆزدىن كەچۈرۈشكە ئېھتىياجىمىز بار دېگەن گەپ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ياشلاردىن كۈتۈلىدىغىنى، مەيلى ئۇ ئوقۇغان بولسۇن، ئوقۇۋاتقان بولسۇن ياكى تىجارەت قىلىۋاتقان، خىزمەت قىلىۋاتقان، ئىشلەۋاتقان، بۇ شەرقىي تۈركىستان ئۈچۈن ئۆزىنىڭكى راھەت پاراغىتىدىن، ئۇيقۇسىدىن ئىشلىمىسۇن دېمەيمىز. ئىشلىسۇن. لېكىن 6 سائەت ئۇخلايدىغان يەرگە 5 سائەت ئۇخلاپ، 1 سائەتنى شەرقىي تۈركىستانغا ئاجراتسۇن. مەسىلەن، بىر ئارام ئالىدىغىنىدىن، ئالىدىغان ئارىمىدىن قىسسۇن. بۇ جاننى باقمىسا، ئۇ شەرقىي تۈركىستان داۋا قىلىدىغان جان بولمىسا، تىرىك مۇردىنى ھېچنېمە قىلغىلى بولمايدۇ. جېنىنى بېقىش لازىم، ئۇنىڭ ئۈچۈن، تۇرمۇش ئۈچۈن ھەرىكەت قىلىش ئەلۋەتتە لازىم. لېكىن ئۆزىنىڭ راھىتىنىڭ مەلۇم دەرىجىسىدىن كەچسۇن. مەلۇم دەرىجىسىدىن، ھەممىسىدىن كېچىش لازىم نورمالدا. بۇ ۋەتەندە خەلقىمىز ئاھ پەرياد ئۇرۇۋاتقان ۋاقتىدا بىزنىڭ راھەت ئىزدىشىمىزنىڭ ئۆزى بىر ئەيىب ئەسلىدە. لېكىن ئۇنىڭغىمۇ چەكلىمە قويغان بولمايلىك، ئەمما ھەر بىر شەرقىي تۈركىستانلىق ياش يازالايدىغىنى يېزىدىغان، يېزىش بىلەن، سىزالايدىغىنى سىزىش بىلەن، سۆزلىيەلەيدىغىنى سۆزلەش بىلەن، ئىجتىمائىي تاراتقۇ دېگەن بىر نەرسە بار، تىۋىتتېر بار، ئىنستاگرام بار، يەنە بىر نەرسە بار. شۇ يەرلەردە بىرلىرى شەرقىي تۈركىستاننىڭ مەدەنىيىتىنى تونۇشتۇرسۇن، بىرلىرى ھازىرقى رېئاللىقىنى تونۇشتۇرسۇن، يەنە بىرلىرى شەرقىي تۈركىستاننىڭ جۇغراپىيەسىنى تونۇشتۇرسۇن، بىرسى تارىخىنى تونۇشتۇرسۇن، بىرلىرى دەريالىرىنى، تاغلىرىنى، تاشلىرىنى، جان-جانىۋارلىرىنى، ئاشۇ ئىت-مۈشۈكلىرىنىمۇ تونۇشتۇرىدىغان ئادەمگە ئېھتىياجىمىز بار بىزنىڭ. شەرقىي تۈركىستاننىڭ ئىت-مۈشۈكلىرىنى تونۇشتۇرىدىغان ئادەمگە ئېھتىياجىمىز بار. ئۇ يەردە ئىچكىرىلەپ كىرگەنسىدە قىلىدىغان ئىش بەك جىق چىقىدۇ. شەرقىي تۈركىستاننىڭ جەمئىيىتىنى، مەسىلەنگە، ھەر بىر شەھەرنىڭ ئايرىم ئۆزگە ئالاھىدىلىكلىرى بار. قۇمۇلنىڭ ئالاھىدىلىكلىرىنى، خوتەننىڭ ئالاھىدىلىكلىرىنى، تۇرپاننىڭ، قەشقەرنىڭ، غۇلجىنىڭ، چۆچەكنىڭ، ئالتاينىڭ ئالاھىدىلىكلىرىنى ئايرىم-ئايرىم تەتقىق قىلسۇن. ئاشۇنى خەلق ئالەمگە ئاڭلاتسۇن. خىتاينىڭكى سىياسەتلىرىنى، تارىختىن بېرىكى سىياسەتلىرىنى، ھازىرقى سىياسىتىنى، خىتاينىڭ ماھىيىتىنى ئاڭلاتسۇن. شەرقىي تۈركىستان ئۈچۈن نېمە ئىش قىلالىسا، قايسى ساھە قىزىقسا، بىر ئىش قىلسۇن بۇ ياشلار. بىر ئىش قىلسۇنكى، ئاللاھنىڭ ئالدىدىمۇ جاۋابكارلىققا تارتىلمىسۇن، تارىخنىڭ ئالدىدىمۇ قارا يۈز بولمىسۇن، مىللەتنىڭ ئالدىدىمۇ ۋاپادار بىر مىللەتنىڭ پەرزەنتى بولسۇن. بىز ئۆزىمىزنى ئېلىپ ئېيتقان ۋاقتىمىزدا، شەرقىي تۈركىستان يېڭى نەسىل ھەرىكىتى بىر تەشكىلات بولۇش سۈپىتىمىز بىلەن بىز ئاللىقانداقتۇر بەك يوغان ئىش قىلىۋەتتۇق دېمەيمىز. بىز ئۆزىمىزنىڭ زىممىمىزگە چۈشكەن مەجبۇرىيەتنى ئادا قىلىشقا تىرىشىۋاتىمىز. پەقەتلا بۇ قەدەر. بۇ ھەر بىر شەرقىي تۈركىستانلىقنىڭ مەجبۇرىيىتى، شەرقىي تۈركىستانغا خىزمەت قىلىش ۋە بىز شۇ مەجبۇرىيىتىمىزنى ئادا قىلىش ئۈچۈن تىرىشىپ كېتىۋاتىمىز. ئاللانىڭ ئالدىغا بارغان ۋاقتىمىزدا، سوئال سوراققا تارتىلغان ۋاقتىمىزدا ھېچ بولمىسا شۇ گەپنى دېيەلەيمىز. مەن قولۇمدىن كەلگەننى قىلىشقا تىرىشتىم. يا رەب. ئاشۇ بىزگە بەلكىم مەلۇم جازا، بىزگە كېلىدىغان مەلۇم جازاغا دەلدە بولۇپ قالسا ئەمەس. دېمەكچى بولغىنىم مۇشۇنچىلىك. شۇنىڭ ئۈچۈن ياش بالىلارنىڭكى ئۆزىنىڭ ياشلىقىنى شەرقىي تۈركىستان داۋاسىغا خىزمەت قىلىش ئارقىلىق ئىپادىلىشىنى ئۈمىد قىلىمەن. ۋە بۇنىڭ بىلەن بىرلىكتە ئەڭ ئاخىرىدا بۇ ياش بالىلارغا ئاخىرقى بىر چاقىرىق قىلىپ قالسۇن. مۇشۇ يەكشەنبە كۈنىسى خىتاينىڭكى ئولىمپىياتىغا قارشى بىر سىمۋول خاراكتېرلىك بىر مارافونچە يۈگۈرۈش مۇسابىقىسى ۋە ئۇنىڭدىن كېيىن خىتايغا قارشى بىر نامايىش بولماقچى. 23-سانى يەكشەنبە كۈنىسى سائەت 10دىن 12گىچە بولغان جەرياندا بۇ پائالىيەت ئۆتكۈزۈلىدۇ. سائەت 9:30غا بەلگىلەنگەن نۇقتىغا بېرىپ، شۇ يەردىن يۈگۈرۈشنى باشلايمىز. سائەت 10غا باشلاپ بولىمىز، ئىنشائاللا. شۇنىڭ ئۈچۈن بارلىق ياشلىرىمىزنىڭكى بۇ خىزمەتكە ئالاھىدە تىزىمگە ئالدۇرۇپ، شۇ مەيداندا شەرقىي تۈركىستان ئۈچۈن يۈگۈرۈشىنى تەمەننا قىلىمىز، ئارزۇ قىلىمىز. ھەر بىرلىرىگە رەھمەت، ئاللا رازى بولسۇن. سىلىگىمۇ كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن، ھەقىقەتەن دەرس بولغۇدەك گەپلەرنى قىلىپ بەردىلەر. ئۇنداق بولسا، ئاباي دېگەن ئەڭ ئاخىرقى سوئالنىڭكى ئايىغىغا ياكى قوشۇمچە قىلىپ ياكى ياشلىرىمىزغا دەيدىغان گەپلىرى بولۇپ قالسا، ئابدۇرازاق قېرىندىشىمىز بولۇپ قالسا، دېسە، ماڭىپ قالسا پروگراممىنى مۇشۇ يەردە ئاياغلاشتۇرساق. ئۇنداق بولسا، ئىككىلىرىگە كۆپتىن كۆپ رەھمەت، قىممەتلىك ۋاقىتلىرىنى چىقىرىپ كېلىپ قاتنىشىپ بەردىلەر. ئىنشائاللا. يېڭى نەسىلدىكى شەرقىي تۈركىستان يېڭى نەسىلدىكى قېرىنداشلىرىمىزنىڭكى بۇ يىل، بۇندىن كېيىنكى خىزمەتلىرىنىڭكى تېخىمۇ ئۇتۇقلۇق تىلەيمەن. ھەرقايسىلىرىغا كۆپتىن كۆپ رەھمەت. ئۇنداق بولسا بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەرگىچە بولىدۇ. ئابدۇسالام تەكلىماكان قېرىندىشىمىز دەپ ئۆتكەندەك، بۇنىڭدىن كېيىن ياشلىرىمىزنىڭكى بۇنىڭدىن بۇرۇندىنمۇ تېخىمۇ جانلىق خىزمەتلەرنى قىلىشىنى ۋە ئۆزىنىڭكى ئېلىپ مېڭىۋاتقان خىزمەتلىرىنى، ھەممە ئىشلىرىنى مۇشۇ ۋەتەن ئۈچۈن، داۋا ئۈچۈن قىلىشىنى ئۈمىد قىلىمەن. ھەقىقەتەن دەپتەر تۇتۇپ خاتىرە قىلغۇدەك سۆزلەرنى قىلىپ بەردى. ئابدۇسالام تەكلىماكان قېرىندىشىمىز، ئاللا رازى بولسۇن. ياشلىرىمىزنىڭ كۆپ-كۆپ ئۆرنەك ئېلىشىنى ئۈمىد قىلىمەن ھەم بىزمۇ جىقراق ئۆرنەك ئېلىپ، تېخىمۇ جىق خىزمەت قىلىشىمىزنى ئويلايمىز، ئاللا خالىسا. ئۇنداق بولسا بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەرچە بولىدۇ. كېلەر قىسىم پروگرامما كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئاللاغا ئامانەت.